كانت بلوچ او چین اینی بن ہوبی بلوچ کجام انسانی نسل گما سیاد وار سیکن آچے کجام سر زمین گما تعلق دار او چین اینی دود ربے دے ہر بلوچا بائی دی کیا بیزان بلوچ کیا گشا او بلوچی اچھی نیچ میں دیما بانو کی فضیلہ کیت بلوک بلوچی دود ربے دگانی سرا چمشان کی دا بانک فضیلہ بوش میں چاپا گرابل نے گوارا تاسپے براتو مکہی ماتا شرفدارے کماشا سلامت باتے من فضیلہ شاہ بلوچ یک بلوچ زاگیا شمے دیما بلوچ کلچر یعنی دود و ربید کے بارے گپو تران کنا کلچر کلچر چیئے کلچر چیئے آگوشن معاشرہ چپ کو چاگر دیتا ہا انسان رویہ اور ڈول و پیبا کلچر یعنی دود و ربید گوشن کلچر تہا انسان عقیدہ و روایت رسم و رواج ہنر و فن حیال و فکر مذہب تعلقات و زندگوازی نگے ڈول و پیم شامل دو دو ربیدک پکو مراجے رکھے نگواستا یک مزنے و اہم جزو بارے بلوچ بلوچ کین آینی کلچر چین بلوچ بابتا تاریخ نویس و دانشور دو تیوری پیش کنن اولی تیوری ایشن کے بلوچ ایرانین ایتنک گروپ یعنی ایرانی نسل بارن کے آریا نسل گما تعلق داریوں موجودہ بلوچستان سرزمین دائمی نندو کے یک نسل دومی تیوری ایشن کے بلوچ سومی نسل مردما عزت سام بن نو اولادا کے عرب سرزمین آباد بیتگا عرب سرزمین آچے آشام و حلبات کا آباد بیتگا و محلق دیم پروشورگا چرن ات کا گدروشیا یعنی موجودہ بلوچستان مکرانا آباد بیتگا منی کسانی حیالا دومی تیوری گیشتر کو حقیقتا ہم گرنچے پرچکے میں 65 سالہ شاعری ہم میں شجرہ نصب آباد کو حضرت حمزہ یا اور کن حضرت حمزہ سوامی نسل مردمے پمشکا ما گشت کنے کے بلو سوامی ٹک نسل مردمہ تاریخ پدرند کے پا بلوچا سرزمین و زبان کدی بھی مسئلہ جوڑ نبی بلوچ دگنیا ہر کنڈو دمگا آبادی و مختلف زبانہ نتہا گپ کنن عربستانی و حلب نندو کے بلوچ عربی و کردی ایرانی نندو کے بلوچ بلوچی و فارسی بلوچستانی نندو کے بلوچ بروہی و بلوچی سندھی نندو کے بلوچ سندھی و بلوچی اوپ ہندوستانی نندو کے بلوچ ہندی تہا گپ کنن ہمیں پیما سینٹرل ایشیا و افریقہ نندو کے بلوچ ہمو دے علاقہ زبانہ نیتا حق گپ کنن دو دو ربید کے درگتا بلوچ قوم دگنیا ہچ قوما چھ ہچ وڑا پشتانے بلوچ قوما وطا یک شاوکاری کلچرے استن بلوچ کلچر نسل در نسل ماتا چھ جنک کا او پتا چھ بچہ منتقل بیتا کیا مروچی یک مضبوط شکلی تہا موجود ہے بلوچ زال بول پوشا کے تہا پش کو جامت پوشن بلوچی پش کے سہ سہن پش کے برزی سہا جی کشن کیا دوست دائی پش کے بنی سہا پندول گشن پش کے سہینی سہا کشواستی کشن کیا پش کے پشتو دے مام دب کن بلوچ زال بول سر میدانی جوان کن گواستا سری کو چادر استعمال کنا لاتے بلوچ برکا ہم کار مرز کنا تلاو زیور درگتا ہم بلوچ کلچر سکت باز شاوکارن بلوچ زال بول گوشان در پدر والی باڑی پونزا پلو کو کلو جیگا ہار و جوک دستا ہتلی منگلی و مندری سارا قید و بکل و مٹ جیگا تاسنی کار مرز کنا برگ و تاہ میں بڑا ہم بلوچ کلچر سکت پاس شاوکار دگنی ہے دیگے قوما جی ہچ وڑا پشتا نہیں بلوچ قوما وطی ہاسی ورگ و تاہ مستن ماں بلوچ برگ باندھا دا مدر کوپتا سسر پرانی سورے ماہی برنجے نان ناو شیر سجی چانگال وہ کنچدی گماوتی میں مانانی حزمت کنے شہر و شاعری و ساز و زیملے ار واحدہ بلوچ قومہ قدر کو تک شہر و شاعری بدولت میں شمے نیاما بلوچ تاریخ سر بھی تک فوک میوزک و ناچ سوتے ہم بلوچ کلچر تہا یک ہاسے مقامے استن آروسی سوت و نازے سخت باز ڈولدارن تو وطی مٹ وطن بلوچی ساز و زیملے تہا نل تمبورو چنگ دپس روز کار مرز بند دو چاپی میں بلوچانی ایک مشہور ناچے کے آہا سے موقع ہاں کنک بئی آرو سے وحدہ بلوچ زال بول ہم گو چاپ و نازے کا وہ ایک وشی انداز یہ تہاوتی وشیاں نہیں ہزار کنن دو چا بلوچ دو چاپی اچے ابے لیوا لٹی ہمو ناچ ہم کنن ماں بلوچ آرو سی درگتا اریج بیرے
मैरिज यानी मादे दिलकशी आरू से सरा यकीन दार है। बलोच कौमे हबर बंदी सीरो सांगे जोड़ दे लोगे कमाशन बले आगा मत तारी के सरा चमशां के दे गुड़ा मारा बाज ये मेहरे किस्सा यानी पति दिलकशी आरूस हम मिले अंचुके शैमुरी तोहानी तोकली मस्तो सम्मो लल्ला ओ ग्रानास हमलो महगंज किया ओ सदू दिगे हम बाजी किस्सा आस्ता एक किस्सा हां मैं दास्तान गु शाहिर वशी पैमा बयान कनन तो आया तारीख ले बलूची आरूस ये रस्म रिवाज सक बाज डोलदारन बलूची आरूस ये बुंगे चसला जिनगा बैत सिलाह चेपत सीरे अपरदाज पटाचा चेपत दावत जानी गानी दीवार जुलबंदी दुसकी शपे इडली वशे शपे इडली चाप उनाजे बानो रे सरकोपक सालों के गौर कौरगार वो सालों के बानो रे निंदारे डर वो सालों के बानो रे हम आरू से बारे बलोच कौम आरू से वास्ता बिजारी हम कनन मतलब के बलोच कल्चर सख बाज शाहूकारन बलोच कल्चर तहा दिगे हम बाज ये चीज ओरन अंचो के मश सवास हिंजर ग्वाजर दरंज सुरमदान सुन गिदान सोहान तंश तापक हर्रक नेजक दास तबाहक दिगे हम बाज ये चीज अस्ता मनी गुदरा ही बलोचा दस बंदी के वती कल्चरा दोस्त बिदारे तो देमा ब्यारे मिन्नत बार इशंत बानो पजीला बलोच के बलोची बुन बे बयान कने गए ओ मारा सरती जगह के कैंत बलोच ओ चेंत एनी दोदरा बेदक मौत ही आयो के मेहमानानी मिन्नत वाले की आहा वती पुर मेरो पुर मड़ाही गांव गेज पा मारा सात पुता ओ मारा शर्फदार शुमावती चापा पाए मारा सात देखने अमेरिका तो कंजूसी मकनी